الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ سجینا پیسر ما ضلع گوادر ءِ غیرت مند عوام اور نوجوان ءَ خراج تحسین پیش کناں کہ مرچی اے موٹر سائیکل ریلی اے ہمے مقصد ءَ ما اڈ دات تاکہ ادے مردم، ادے انتظامیہ، ادے کرتا درتا ہمے سمجھگایاں، وتی دماغ ءِ توکا اے خناس مان کتگ ءَ کہ گوادر ءِ نوجوان دمبرتگاں، گوادر ءِ عوام دمبرتگاں، گوادر ءِ ماہیگیر دمبرتگاں۔ ما کال ءِ داتا بے حال ایں، ما نہ دمبرتگیں، نہ ما جھکیں، نہ ما دبیں، نہ ہم تھک گئے، نہ ہم جھک گئے، نہ ہم بک گئے، نہ ہم ڈر گئے۔ 15 تاریخ کو مرچی صرف ما یک جھلکے ادے انتظامیہ و ادے قوتانا پیش دارگ لوٹتگا کہ 15 نومبر ءِ دو روچا چہ بعد ای وائی چوک میں جو دھرنا ہوگا، یہ تمہیں پتہ چلے گا۔ ایک تو کامیابی ہو گئی، چند ہمارے جیونی سے لے کر اورماڑہ تک تمام ڈبے روڈ کے نیچے چلے گئے۔ ابھی مزید چیک پوسٹیں باقی ہیں، ایف سی کی چیک پوسٹیں ہٹنی چاہیے، آرمی کے اس کی چیک پوسٹیں ہٹنی چاہیے، کوسٹ گارڈ کی چیک پوسٹیں ہٹنی چاہیے۔ اور یہ ٹرالر مافیا، ایک بھی ٹرالر ہمارے ساحل میں موجود ہوا، ہمارا دھرنا ختم نہیں ہوگا۔ شما وتی بندوبست کتا نہ کتا؟ چادر زرتا نہ زرتا؟ راشن ءِ بندوبست کنگا ئے نا؟ گوں وتی راشن ءَ کائے؟ وتی بستر ءَ کائے؟ وتی نپاد ءَ کائے؟ اگاں مئے ادے انتظامیہ اگاں اے بگوشی کہ ما اشانی کرا نیایاں، من بھی کسر را پیغام نہ داتا۔ لہتے مردماں لوٹائیناں چیف سیکرٹری کہ ما اے ڈول کتا، اے ڈول کتا، ادے اسٹیک ہولڈر، ادے قوت گوادر ءِ عوام ءَ، تو ایشی گوں ما گپ نہ جنے، تئی ما چین ءَ آرام کنے۔ ادے قوت ما ایں۔ ادے قوت ما ایں۔ مرچی چیف سیکرٹری ضلع گوادر ءَ ذلیل ایں۔ ڈی جی فشریز گوادر ءَ موجود ایں، کور کمانڈر گوادر ءِ طواف ءَ ایں۔ انشاءاللہ چند روچا بعد قدوس بیزنجو بھی گوادر ءَ مئے کرا موجود بی۔ ما شمارا صرف اے درخواست کناں کہ ما انشاءاللہ کامیاب ایں۔ 15 نومبر ءَ ما گوشتگاں، دگہ دو روچ لوٹی، ادے نیوی، ادے میرین، میں نے تو بار بار مطالبہ کیا کہ تمہارے جیٹ طیارے کہاں ہیں جو ڈیرہ بگٹی پہ تو بمباری کرتے ہیں، جو کوہلو پہ تو بمباری کرتے ہیں، جو بلوچوں پہ تو بمباری کرتے ہیں۔ یہ جیٹ طیارے لے آؤ، یہ ٹرالر مافیا پہ بمباری کرو۔ اور یہ تم اپنے دماغوں سے خناس نکال دو، ہم تھکنے والے نہیں ہیں، ہم جھکنے والے نہیں ہیں، ہم بکنے والے نہیں ہیں، ہم ڈرنے والے بھی نہیں ہیں۔ انشاءاللہ 15 نومبر کو صبح 11 بجے وائی چوک پہ دھرنا ہمارا شروع ہوگا۔ ختم انشاءاللہ۔ اور ختم کہاں ہوگا، ختم کہاں ہوگا، یہ میں نہیں بتاؤں گا۔ 15 نومبر میں بتاؤں گا کہ یہ دھرنا ختم کہاں ہوگا۔ اور ڈی سی گوادر، ڈی سی گوادر سے درخواست ہے، اپنا بستر لے کر ضلع گوادر سے بھاگ جاؤ۔ آئی ءِ واسطہ وتی بیگ ءَ گد مان بکنے۔ من وتی بیگ تیار کتا مائی ءِ وقتا۔ من نان ءُ ورگ بھی تیار کتا۔ یک مائی ءِ نیت ما پیداکیں۔ انشاءاللہ 15 نومبر ما شمارا خوشخبری مرچی دیاں۔ ما ایم این اے نیاں، ما ایم پی اے نیاں، ما وزیرے نیاں، بلے 15 نومبر ءَ شمارا خوشخبری دیاں کہ اے ٹرالر مئے دریا ءَ چہ تچاں انشاءاللہ۔ انشاءاللہ چیک پوسٹ ءَ چہ مئے روڈ فارغ بی، فارغ بی۔ انشاءاللہ من زی شتگاں جیونی ءَ بگر تا کورماڑا ءَ، نی شمارا گاڑی ءِ ٹننگ ءِ ضرورت نہ، سیدھا برئیتاں۔ بروت ءِ کوسٹ گارڈ شو، چٹی ءِ کوسٹ گارڈ شو، جیونی ءِ زیرو پوائنٹ ءِ کوسٹ گارڈ روگ ءَ ایں۔ انشاءاللہ اودے دو ایف سی ءِ چیک پوسٹ روگ ءَ آں۔ او انشاءاللہ نی مارے کس مئے توہین ءَ نہ کا انشاءاللہ۔ اے چیک پوسٹ شما ما کامیاب بیتیں۔ باقی 15 نومبر ءَ انشاءاللہ مزید کامیابی ءِ خوشخبریاں بچارے، بلے پاداں بدارے، جرات بکنے، غیرت بکنے اور ہمے ڈولا شما یک جاگہ، یک جاگہ بیتاں، نی کسی پت ءِ طاقت ءَ نبی مئے حقا بوا۔ اور اے بھی جستا کننے، ملا بندے کہ روڈ بند کتگے اور ادا گوشی چائنیز گوزاں، ماہی گیرو بیٹھ جاؤ، ہمارے چائنیز گزر رہے، یہ گوادر چائنیز کے باپ کا نہیں ہے۔ اب چائنیز والوں کو رکنا پڑے گا، میرے ماہی گیر کے لیے چائنیز والوں کو رکنا پڑے گا۔ اب یہاں کے کرنل کو میرے ماہی گیر کے لیے رکنا پڑے گا۔ اب یہاں کے وائی پی، یو آئی پی کو میرے ماہی گیر کے لیے رکنا پڑے گا۔ یہاں کا ماہی گیر وی آئی پی، یہاں کا بزرگ وی آئی پی، یہاں کا نوجوان وی آئی پی، اس کے علاوہ کسی کو وی آئی پی نہیں مانتے۔ اب سمندر بھی بند نہیں ہوگا، ٹوکن سسٹم بھی ختم ہوگا۔ صرف یہاں کا نہیں، میں خوشخبری کیچ والوں کو بھی سناتا ہوں، پنجگور والوں کو بھی سناتا ہوں، شمے ٹوکن بھی انشاءاللہ 15 نومبر ءَ ختم بیگا ہے۔ کیچ بارڈر بھی پورا پچ بیگا ہے، پنجگور بارڈر بھی پچ بیگا ہے۔ اور اے بھی جست کنے، اودا پلانٹ یا بارڈر ءَ گیس ءِ پلانٹ یا گیس ءِ ٹینکر پر بیگا یا مئے ضلع گوادر ءَ چہ ڈن روگا یا۔ اودا 20 روپی کلو گیس زیرگا یا، مارا 200 روپی گیس دیگا یا۔ اے ٹینکر ءَ ماتیں گوادر ءَ چہ برواں۔ ما چاریں گیس گوادر ءَ چہ چتور رو۔ اور اے پلانٹ کئی اے؟ اے ٹینکر کئی اے؟ پدا من شمارا گوشاں کجام میر ءِ پلانٹ اے؟ اودا گیس پر کنگا اے، زل پنجاب ءَ روگا اے، مارا 200 روپی کلو گیس دیگا یا، وت 20 روپی کلو گیس زیرگا یا۔ اے ظلم ءِ خلاف انشاءاللہ من شمارا پدا خوشخبری دیاں کہ 200 روپی گیس بھی نبی، پٹرول و گیس انشاءاللہ شمارا اگر مئے گوادر ضلع گوادر ءِ مہلوکاں گیس سستا نہ رسی، سبزی سستا نہ رسی، پٹرول سستا نہ رسی، ڈیزل سستا نہ رسی، گڑا اے چیز اورماڑہ چہ پار ہچ جاگہ نہ رواں۔ شما تیار ئے؟ ما شمانی مغرب ءِ بانگ بیگیں۔ ما شمارا جست کناں، شما وتی قوت ءِ گوما اودا سی کٹ جتگے، پیسرا وتی قبر بنائینتا بیتگے۔ ایشی دیوالے بنائینگا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! شما 15 نومبر ءَ دھرنا ءَ تیار ئے؟ پدا آواز کم اے۔ تو 15 نومبر ءَ دھرنا ءَ تیار ئے؟ گوں وتی بستر ءَ کائے؟ گوں وتی راشن ءَ کائے؟ وتی نپاد ءَ کائے؟ شما پیسرا کجا بیتگے؟ شما پیسرا کجا بیتگے؟ ہاں؟ چوشیں گوادر ءِ مردم، گوشی گوادر ءِ مردم در نیایاں، گوادر ءِ ماہیگیر در نیایاں، بلے سیاسی لیڈر وتی دامن ءَ صاف بکن، گوادر ءِ مردم آئینی ہمراہ باں۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ انشاءاللہ ما اے ہمائی شوہاز آیاں کہ بھئی مولانا بارے کدی 20 سال، 30 سال ہمے کدا ڈی سی اتکگاں، بھئی یک ڈی سی کرا مولانا چندہ اتکا ہے نا؟ اگاں یکے مولانا را چندہ داتا، مولانا گرے کہ پلان ڈی سی مولانا چندہ پگتا۔ الحمدللہ، ما قسم ورا منی دیم قبلہ آئے، اے 20 سال تا، اے 20 سال منی سر چکائینگے نیا، مئے ظالمانا چم ملارینا، انچو کہ منی روچے، منی شپ بھی ہمے ڈولا ہے، اے ظالمانی خلاف، اے دفتر دیما، اے افسرانی دیما، اے ڈی سیانی دیما، اے کرپٹ افسرانی دیما، منی دامنا پلاٹ سیاست نے، منی دامنا سنگار سیاست نے، منی دامنا سولر سیاست نے، منی دامنا کمیشن کوری سیاست نے، منی دیما چاپلوسی سیاست نے، منی دامن توکا یک چلا گوادر افسرے عمل کلمتی تو بگوش میڈیا تا کہ یک روچے من تئی لوگا ارتگا، پیٹے چاہ وارتا تو بگو ضلع گوادر مردمانا۔ بگوشے میڈیا توکا بیائے، کلم کلا شمارا گوشگایا، کجام بھی یک پردے کرا منی ریکارڈے ہا، آیا میڈیا توکا بیاری، سوشل میڈیا توکا بیاری، اخباراتانی توکا بیاری، ٹی ویانی توکا بیاری، منی بارے بگشی قومارا کہ مولانا شما ہمراہ ہے، مولانا اے کردارا شما مو قوم دیما بیارے۔ بل الحمدللہ، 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 اللہ پاک نصرت و تائید آگو، ہمائی نصرت و تائید آگو۔ الحمدللہ، شما منی ہمراہ ہمیں واسطہ، اتے ماہیگیر منی ہمراہ ہمیں واسطہ، سربندر نوجوان، سربندر ماہیگیر، سربندر کماش، اگاں منی واسطہ مرچی جان قربان کنگا تیارا، ہمیں سمجھا کہ مارا چہ گیش، مارا چہ گیش زیادہ مخلص ترے۔ آ مرچی مئے گوما، مئے ہمراہداری گوما، آ تیاراں، ما شما گوما وعدہ کناں، 15 نومبر بعد کہ مئے مطالبہ باں، یک بوچے ذاتی پائدہ اگاں بزو، ای منا مات شیر حرام باتا۔ اور انشاءاللہ چار شراب کانا پچے، اشان بلائیں تالا گتا وتی کرا ایر کتا۔ منا معلوم ہے، یکے منا فون کو کہ ما شراب کانا چلائینگایا، بازینے را لوگا، آئینی جنین نٹیاں شراب وراں۔ مگو ہمیشہ منی کرا بیار، ما تعویذ دیانے شلا جنین تئیتے۔ شراب ضرورت نہیں، ما ترا بھی تعویذے دیا، تئی جنینا بھی تعویذے دے، انشاءاللہ تپاک پیتا۔ انشاءاللہ ساری شراب کانا 15 نومبر خوشخبری، چاریں شراب کانا باں بند، ٹرالر مئے دریا یا یل دیاں، چیک پوسٹ انشاءاللہ ختم بیتگ و ختم بیگایاں، باقی مطالبات مئے پورا باں، اگاں پورا نہ کننتے، ما شمئے واسطہ انتظام کتا اودا، انشاءاللہ میڈیکل و ڈاکٹر بھی انتظام بھی، ایمبولینس بھی انتظام بھی، سستا بازار انتظام بھی، چائے انتظام شما واسطہ بھی، نماز انتظام شما واسطہ بھی، تعلیم، صبح تعلیم بندوبست کنے، با جماعت نماز بندوبست کنے، درس قرآن بندوبست کنے، مذاکرہ بندوبست کنے، پورے نظام آتے۔ پتہ دو سہ ڈرامہ بھی ہستے، شاہنواز و سنگت، لہتیں ڈرامہ بھی شمارا پیش دارا۔ آ کجام ڈرامہ ہے؟ یکے کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ شاہنواز گنے تیار کتا؟ یا تیار، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ دومی ماہیگیر چتو بزگے۔ ماہیگیر بزگی ء ڈرامہ ء شکل ء انشاءاللہ پیش کراں۔ شمارا کندینے بھی، شمارا جذباتی بھی کنے، شمارا مصروف بھی کنے، شمارا وانینے بھی، یہ اسکولے بھی بھی، مسیتے بھی بھی، شمارا نندارینے، انشاءاللہ شما دم نہ برے، بلے ورگا وتی ہمراہیا بیارے ہو۔ بلکہ شما پرچا ادا ضلع گوادر توکا بازیں مردماں بٹ منجلا پر کناں۔ من سپا گوشاں کہ ما بٹ منجل پر کت نہ کناں۔ وتی منجلا و بیارے، وتی سلنڈرا و بیارے، وتی دانا وت بیارے، وتوں برے و منا ہوں بارینے۔ انشاءاللہ ای تحریک 15 نومبرا نی یک شری تر جواب پہ دیتا، شری سرا ہو۔ یک بہترین آوازے برو، میڈیا والا ہم دیا۔ پیسرا پرشتہ بیتگا، 30 مردم بیتگا، 40 پرشتہ والا بیتگا۔ ہمیں واسطہ میں کار نہ بیتگا۔ 15 نومبر دھرنیا تیار ہے۔ 15 نومبر دھرنیا تیار ہے۔ شما دم نہ برتگے۔ شما نہ ترسگا ہے۔ خوف زدہ نہ۔ با نہ بے۔ کسی فون نہ ترسے۔ شما نہ جھکے۔ اللہ شمے حفاظتا بکا۔ گوادر عوام۔ گوادر عوام۔ گوادر ماہیگیر۔ سربندر ماہیگیر۔ پسنی ماہیگیر۔ جیونی ماہیگیر۔ اورماڑا ماہیگیر۔ چر ماہیگیر۔ کپر ماہیگیر۔ گز ماہیگیر۔ بندری ماہیگیر۔ 15 نومبر اورماڑا بگر تک جیونی مردم انشاءاللہ ہمدا باں۔ اللہ شمے حفاظتا بکا۔